اوستہ محمد ءِ نزیک سرفراز نامیں مردمے لوگ ءِ تہا سلاہ بندیں مردماں تیرگواری کنان ءَ چار مردم کشتگ۔ کشگ بوتگیں مردمانی تہا یک مہمانے ہم ہوار بیتگ، جبکہ پسئی تیرگواری ءَ یک ارش کنوکے ہم کشگ بوتگ۔ کوئٹہ چیمبر آف کامرس ءَ مالی سال 2025 ءُ 26 ءِ بنجاہی بجٹ ءِ سرا عہدیداراں رد عمل دیان ءَ پریس کانفرنس کتگ۔ Chamber of commerce and industry ءِ صدر حاجی محمد ایوب مریانی ءَ گوشتگ کہ افغانستان ءُ ایران ءَ چہ زمینی تجارت ءِ سرا عائد مجوزہ 15 درسد ویلیو ایشن ٹیکس ءِ سرا نظر ثانی کنگ بہ بیت، جبکہ چیمبر ءِ سینئر نائب صدر اختر کاکڑ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ زمیندار بدترین معاشی جاورحال ءَ چہ دوچار اَنت، بلے بجٹ ءَ اشانی واستہ ہچ جامع پیکج ہوار کنگ نہ بیتگ، جبکہ سولر سسٹم ءِ سرا 18 درسد سیلز ٹیکس جنان ءَ ناسرپدیں فیصلہ کتگ۔ میں سمجھتا ہوں کہ ایک حد تک یہ کوشش کی گئی ہے کہ اس بجٹ میں جو ہے مختلف طبقات کو ان کے جو ہے معاشی صورتحال بہتر ہو جائے، لیکن چونکہ جب ہم اپنی معیشت کا جائزہ لیتے ہیں تو ہماری معیشت جو ہے ابھی اس گرداب سے جو وہ نہیں نکل چکی ہے۔ میں سمجھتا ہوں کہ جب تک ہم پیداواری معیشت کی طرف نہیں جائیں گے، دست نگر معیشت سے ہم عارضی طور پہ تو کام چلائیں گے، لیکن جو ہمارے بڑے بڑے پوٹینشل سیکٹر ہے، ایگریکلچر ہے، مائننگ ہے، لائیو اسٹاک ہے، اس پہ جو ہے کام کیا جائے اور ایکسپورٹ بیس انڈسٹری کو فروغ دیا جائے۔ اور بلوچستان کے لیے میں سمجھتا ہوں کہ بلوچستان ایک بہت بڑا صوبہ ہے، ان کے لیے میں سمجھتا ہوں کہ خصوصی پیکج کا اعلان کیا جائے، کیونکہ تقریباً غربت کی سطح جو ہے وہ 70 فیصد سے بھی زیادہ بڑھ چکی ہے۔ بلوچستان جو ہے، اس کو دوسرے صوبوں کے سطح تک لانے کے لیے یہاں کی جو پولیٹیکل انسٹیبلٹی ہے نا، ان کو دیکھتے ہوئے خصوصی پیکجز کا اعلان کیا جائے۔ کوئٹہ چیمبر آف کامرس ءَ مالی سال 2025 ءُ 26 ءِ بنجاہی بجٹ یک شلا تقریر چارگ بیتگ۔ چیمبر آف کامرس ءِ عہدیدار ءَ رد عمل دیان ءَ پریس کانفرنس کتا۔ اے موہ ءَ وش نیوز ءَ چہ ہاسیں گپ کنان ءَ چیمبر آف کامرس ءِ سینئر ممبر سید عبدالاحد آغا ءَ گوشتگ کہ بلوچستان ءِ واستہ ہاسیں پیکج ءِ جار جنگ بہ بیتیں۔ آئی ءَ گوشتگ، مارا پیداواری معیشت ءِ نیمگ ءَ روگ لوٹی، ایکسپورٹ بیس انڈسٹریز ءَ دیمروی دیگ لوٹی۔ نائب امیر جماعت اسلامی پاکستان لیاقت بلوچ ءَ گوشتگ کہ عوام دژمن بجٹ ءِ ہلاپ عوامی احتجاج بی، عوام I am F ءِ گلام نہ ایں۔ لیاقت بلوچ ءَ اے ہم گوشتگ کہ ملک ءَ دیوالیہ بوگ ءِ دعوی کنوکیں حکومت ءَ عوام دیوالیہ کتگ۔ حکومت سندھ ءَ آیوکیں مالی سال 2025 ءُ 26 ءَ گیش بس بھا زورگ ءُ ای وی ٹیکسیز ءُ اسکوٹر ءِ ہاترا بجٹ مختص کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ رپورٹ ءِ ردا سینئر وزیر شرجیل انعام میمن ءِ چیردستی ءَ محکمہ ٹرانسپورٹ اینڈ ماس ٹرانزٹ ءِ ہاسیں دیوان بیتگ۔ دیوان ءَ سیکرٹری ٹرانسپورٹ اسد ضامن ءُ ایدگہ ہمگرنچیں حکام ہوار بیتگاں۔ ٹرانسپورٹ ءُ ماس ٹرانزٹ ڈپارٹمنٹ ءِ ردا جتائیں منصوبہانی پیپلز بس سروس، ای وی اسکوٹر ہوار ایدگہ امور ءِ جامع جائزہ زیرگ بیتگ۔ سر وزیر خیبر پختونخوا ءِ مشیر برائے اطلاعات بیرسٹر ڈاکٹر سیف ءَ گوشتگ کہ جعلی بنجاہی حکومت ءَ تنخواہ دار طبقہ ءَ فارم 47 ءِ وڑیں جعلی ریلیف داتگ۔ بیرسٹر ڈاکٹر سیف ءَ بنجاہی بجٹ ءِ سرا رد عمل دیان ءَ گوشتگ کہ گران نہادی شرح ءِ مقابلہ ءَ تنخواہانی تہا کتگیں گیشی باز کمیں۔ اے بجٹ گریب مہلوک ءِ واستہ یک ترسناکیں وابے۔ آئی ءَ گوشتگ پیٹرول ءُ لین ءِ سرا ٹیکس ءِ گیشی یک نوکیں طوفان چست کنگ ءَ انت۔ بھارتی آبی جارحیت ءِ تناظر ءَ بجٹ ءَ آبی وسائل ءِ واستہ گیش زر ایر کنگ بیتگ۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ بھارت آپ ءَ بطور سلاہ کارمرز کنگ ءَ انت۔ جنگی بنیاد ءِ سرا آبی ذخائر ءِ واستہ 133 ارب کلدار ہرچ کنگ ءِ منصوبہ انت۔ بجٹ ءَ دیامیر بھاشا ڈیم ءِ واستہ 32 ارب 70 کروڑ ایر کنگ بیتگ۔ مہمند ڈیم ءِ واستہ 35 ارب 70 کروڑ کلدار، کچھی کینال ءِ نوکاری ءِ واستہ 69 کروڑ کلدار، جبکہ کے 4 منصوبہ ءِ واستہ 3 ارب 20 کروڑ کلدار ایر کنگ بیتگ۔ کوئٹہ ءِ مستونگ لکپس ٹنل روڈ ءِ نزیک ءَ سریاب کسٹم جتک اسٹاپ ءِ جاہ ءَ موٹر سائیکل سواریں سلاہ بندیں مردماں مسافر ویگن داشتگ ءُ آئی ءَ چہ یک مردمے ایر گاجینتگ ءُ آئی ءَ تیر جتگ کشتگ۔ چشکہ اے کوش ءَ پد موٹر سائیکل سوار فرار بیتگاں۔ پولیس ءِ ردا اے کوش کوھنیں دژمنی ءِ سبب پیش اتکگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ سروک ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ 3 MPO ءِ تہا دزگیری سپریم کورٹ آف پاکستان ءَ چیلنج کنگ بیتگ۔ اے آئینی درخواست ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ گوار نادیہ بلوچ ءَ دائر کتگ۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ 3 ماہ پیسر حراست ءَ زیرگ بیتگ۔ آ کوئٹہ ءَ جبری گمشدگی ءُ تشدد ءِ ہلاپ احتجاجی تحریک ءِ سروکی کنگ ءَ بیتگ۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ ہما کہ منی بجٹ ءِ گپ کنگ ءَ اَنت، منی بجٹ نیتکگ، نہ ہم گیشیں ٹیکس جنگ بیتگ۔ ریکوڈک ءَ تانبا ءُ سور ءِ کان مئے مستقبل ءِ ہاسیں اثاثہ آں۔ ہزانگ ءِ وزیر ءَ گوشتگ، ریکوڈک منصوبہ ءَ چہ ملک ءَ 75 ارب ڈالر رسی۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ اے منصوبہ پاکستان ءِ معیشت ءِ واستہ گیم چینجر ثابت بیت۔ بنجاہی حکومت ءَ 175 کھرب ءَ چہ گیش، بزاں کہ 17,573 ارب بجٹ قومی اسمبلی ءَ پیش کتگ۔ بجٹ دستاویز ءِ ردا مالی سال 2025-26 ءَ دفاعی بجٹ ءَ 20 درسد گیشی ءَ گوں 2550 ارب کلدار ایر کنگ بیتگ۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، ملک ءِ سیکورٹی ءِ جاور ہال ہترہ ءِ دیمپان اِنت۔ سلاہ بندیں فوج ءَ سرحدانی تحفظ ءِ واستہ قابل تحسین خدمت انجام داتگ۔ وفاقی بجٹ ءَ مزن وزیر شہباز شریف ءَ سرکاری رہائش ءُ ہرچ ءُ درچ ءَ 72 کروڑ ءَ چہ گیش کنان ءَ لگ بھگ 86 کروڑ کلدار کتگ۔ وزیر اعظم ہاؤس ءِ ہرچ ءُ درچ ءَ کمی ءَ ابید گیشی کنگ بیتگ، نوں اے زر کساس 86 کروڑ کلدار داں سر کنگ بیتگ۔ بنجاہی بجٹ ءَ ہائیر ایجوکیشن ءِ واستہ 39.5 ارب کلدار ایر کنگ بیتگ۔ حکومت ءِ نیمگ ءَ چہ 11 نوکیں دانش اسکول جوڑ کنگ ءِ جار جنگ بیتگ۔ ایشی ءَ چہ سئے دانش اسکول آزاد کشمیر، سئے گلگت بلتستان، چار بلوچستان ءُ یک اسلام آباد ءَ جوڑ کنگ بیت۔ ایشی ءِ واستہ 9.8 ارب کلدار ایر کنگ بیتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر سینیٹر اورنگزیب ءَ گوشتگ کہ بجٹ ءَ جہلی ءُ متوسط تنخواہ دار طبقہ ءَ ریلیف دیگ بیتگ۔ بجٹ ءَ حکومتی ہرچ ءُ درچ کم کنگ ءِ کوشست کنگ بیتگ۔ ہزانگ ءِ وزیر ءَ اے ہم گوشتگ کہ قابل تجدید توانائی نیمگ ءَ روگ ءِ واستہ کاربن لیوی جنگ ءَ اِنت۔ مالی سال 2025 ءُ 26 ءِ بجٹ تقریر ءَ گوشگ بوتگ کہ انوگیں سال ءِ کڈنی ءِ سرا زرمبادلہ ءِ ذخائر 14 ارب ڈالر داں سر بیت۔ بنجاہی وزیر ہزانگ سینیٹر اورنگزیب ءَ بجٹ تقریر ءَ گوشتگ کہ اسٹیٹ بینک ءِ زرمبادلہ ءِ ذخائر ءَ 2 ارب ڈالر ءِ گیشی بیتگ۔